السلام عليڪم ناظرين ڌرتي ٽائيمز سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي نظر وجهنداسين اڄ جي تازه ترين خبرن تي. نوابشاهه مان عاشق علي گمن جي خبر شامل ڪنداسين منهڙو ڀرسان ڳوٺ شفيع محمد ڏهري ۾ ڏاهري برادري جي معزز ۽ يونين ڪاڪاٽ جي چيئرمين منهڙو پريس ڪلب جي صدر سينيئر صحافي قادر بخش عرف پپو ڏهري گلبهار ڏاهري گلزار علي ڏاهري سان سندس امڙ جي وفات تي پيپلز پارٽي ضلع نوشهروفيروز جي اڳوڻي يونين ڪائونسل جي چيئرمين رئيس Sadat Ali Dahri, D A O اڳواڻ advocate Haji Abdul Sattar Dahri, S H O Ali Haider Dahri, incharge Manhro press club چوڪي Nisar Jamali, town officer Akbar Dahri, Moro press club جي سابق صدر سينيئر صحافي شبير احمد لغاري، مورو پريس ڪلب جي سابق جنرل سيڪريٽري. سينيئر صحافي اختر لغاري، صحافي ڪاشف علي لغاري، صحافي طالب حسين کوسو، جنرل ڪائونسل سيد حسين شاهه، وڪيل احمد ملاح، ٻانجي خان لغاري، بگو خاصخيلي ۽ ٻين پاران سندس تڏي تي پهچي تعزيت ڪئي ۽ ڏک جي گهڙي جو اظهار ڪيو.